السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة فرونسي افيك لوبنا لتعليم الفرنسية من البداية إلى الاحتراف. أنتم تشاهدون الآن حلقة من حلقات تعليم تحدث بالفرنسية للمبتدئين المستوى الأول. إذا الجمل بسيطة جدا، لذلك يعني هذا خاص فقط بالمبتدئين مستوى أول. إذا نبدأ على بركة الله. الجملة الأولى برافو برافو برافو. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. إذا قلنا بأن هذا البت خاص بالنسبة للمبتدئين مستوى أول، لأن الجمل بسيطة جدا. إذا الجملة الأولى برافو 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 برافو. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته، أهلا بكم جميعا. نعم ساريتا برافو، نينو نعم، فاطمة، محمد، ميلاس، تري تري بيان، دونك برافو. إذا ماذا نقصد ببرافو؟ ماذا نقصد ببرافو؟ نعم، عندما نقول لأحد مثلا برافو، ماذا نقصد بذلك؟ أذكر، هذا البت خاص بالنسبة للمبتدئين مستوى أول، الجمل بسيطة جدا. داكوغ، إذا ماذا نقصد ببرافو؟ برافو، جيد جيد. نعم سي تري بيان، احسنت، تري بيان، برافو. دونك جيد، انا ايضا اقول برافو. دونك احسنت او جيد، تري تري بيان، سي برافو. الجمله الثانيه نو سوم لا، نو سوم لا، نو سوم لا، نو سوم لا، نو سوم لا. Nous sommes là. نعم تمدا قال ممتاز، اذا برافو يعني ممتاز، اكسلون، سي تري بيان. دونك قلنا nous sommes là، nous sommes là، nous sommes là. نعم هناك من شرحها نحن هنا، فقط ربما هذا جديد معنا. نحن في هذه الحصة نكتب الجمل هي الأولى بالفرنسية، بعد ذلك تشرحونها، داكوغ، لأن بهذه الطريقة تستفيد من التخلص من الأخطاء الإملائية أيضا في نفس الوقت، كما لو أنكم تضربون عصفورين بحجر واحد. إذا قلنا nous sommes là، صفاء، سي تري بيان، خواطر فتاة، nous sommes là، excellent. donc nous sommes là، وهناك من شرحها نحن هنا، excellent. donc nous sommes là، نحن هنا. الآن جملة أخرى nous sommes avec eux، nous sommes avec eux، nous sommes avec eux. إذا نحاول كتابة الجملة هي الأولى nous sommes avec eux، nous sommes avec eux، nous sommes avec eux. نعم حاولوا أن تكتبوا nous sommes avec eux، nous sommes avec eux، nous sommes avec eux. c'est très bien Rizlan، c'est sans faute، nous sommes avec eux. Manel، nous sommes avec eux. Sarita، Boulel، Btissem، رضا القلاق، nous sommes avec eux. donc nous sommes avec eux، ماذا نقصد بها؟ نعم ماذا نقصد ب nous sommes avec eux؟ nous sommes avec eux. نحن معهم، excellent، c'est très bien. دورساف، نحن معهم، très très bien، bravo. نحن معهم، nous sommes avec eux، avec eux. إذا جملة أخرى cela ne marche pas، cela ne marche pas، cela ne marche pas. حاولوا أن تكتبوا الجملة أولا cela ne marche pas، cela ne marche pas.
Cela ne marche pas. أرى أن هناك جدد معنا. مرحبا بكم جميعا. إذا قلنا cela ne marche pas. Oui, Rizlan, cela ne marche pas. Excellent, très bien. Safa, cela ne marche pas. Reda Al-Qlaq, cela ne marche pas. Nino, cela ne marche pas. Très bien, c'est bravo. Sarita, cela ne marche pas. Safa, Michel, Sarah, très bien. Donc, cela ne marche pas. Cela ne marche pas. إذن ماذا نقصد بي cela ne marche pas. Cela ne marche pas. ماذا نقصد بها؟ Oui, c'est très bien. Cela ne marche pas. ماذا نقصد بي cela ne marche pas. هذا لا يشتغل. هذا لا يعمل. C'est très bien. Bravo. ما شاء الله. Donc, هذا لا يعمل. Cela ne marche pas. إذن فقط أذكر هذه الحصة خاصة بالمبتدئين مستوى أول. الجمل كما قلت لكم بسيطة جدا. جملة أخرى. Les fenêtres sont fermées. Les fenêtres sont fermées. Les fenêtres sont fermées. Attention, هناك من شرح هذه الجملة. Cela ne marche pas. هذا لا يمشي. إذن هنا le verbe marcher الذي يعني يمشي هنا أتى بمعنى يشتغل يعمل. D'accord. إذن لا نعني بها هذا لا يمشي وإنما هذا لا يعمل هذا لا يشتغل. إذن لذلك أقول لكم دائما أن الفعل في الفرنسية يحتمل أكثر من معنى. حتى في العربية هناك يعني يحتمل أكثر من معنى على حسب المعنى المجازي وغير ذلك. في الفرنسية أيضا الأفعال تحتمل أكثر من معنى. Oui, c'est très bien. Donc, Ronda, Intestar, Tajin, Boulel, Mariam, Menel, Sarah, Sarita, très très bien. Donc, les fenêtres sont fermées. Les fenêtres sont fermées. إذن فقط هنا للإشارة حتى تستفيدوا من تخلص من الأخطاء الإملائية أيضا. Les fenêtres نقول une fenêtre يعني هي مؤنث feminin. لذلك هنا تكتب ب E accent aigu E S. إذن E التي أضفنا هنا للدلالة على التأنيت. E في الفرنسية نضيفها للدلالة على التأنيث و S للدلالة على الجمع. D'accord. إذن هنا لابد من إضافة ES في الأخير. Donc les fenêtres sont fermées. النوافذ مغلقة. صحيح. C'est très bien. ما شاء الله. النوافذ مغلقة. Très très bien. النوافذ مغلقة. Donc جملة أخرى. Ce livre est à toi. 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 إذن حاولوا كتابة الجملة بطريقة صحيحة. Ce livre est à toi. Ce livre est à toi. Ce livre est à toi. Oui, Rizlan, ce livre est à toi. Très très bien, c'est sans faute. Marwa, ce livre est à toi. Nino, oui, Bachir, Hafeda, Lina, Manel, très bien. Donc, Mumtaz, ce livre est à toi. Très très bien. Radia, ce livre est à toi. Saïda, très bien, bravo. Donc, ce livre est à toi. Madame Aksadoubiha. Ce livre est à toi. الكتاب لك. C'est très bien. هل الكتاب لك؟ هذا كتابك. Excellent. ما شاء الله. C'est très très bien. C'est bravo. Donc ce livre est à toi. يعني هل هذا كتابك؟ كما قالت شهرزاد. Très très bien. Donc هل هذا الكتاب لك؟ Ce livre est à toi. جملة أخرى. Lève-toi. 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 فقط أذكر هذا البت خاص بالنسبة للمبتدئين مستوى أول. الجمل بسيطة جدا. داكوغ. إذا قلنا lève toi. Lève toi. Lève toi. Lève toi. Lève toi. Lève toi. خيي أشراف. Lève toi. Manel. Lève toi. حنان. Lève toi.
صراحة كنت محقة عندما أقول لكم تكتبوا الجملة قبل أن تروها، لأن هناك أخطاء كثيرة من الأفضل أن تستفيدوا منها حتى تتخلصوا من الأخطاء الإملائية. لاف توا تكتب بهذه الطريقة، إذا حاولوا أن تصححوا أخطاءكم. دونك ماذا نقصد ب لاف توا؟ لاف توا قم، اكسلون، انهض، ما شاء الله، تري تري بيان، برافو. دونك انهض، لاف توا، أو قم، لاف توا. جملة أخرى، envoie le moi، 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 envoie le moi. دونك حاولوا كتابة الجملة بطريقة صحيحة. envoie le moi، envoie le moi، envoie le moi، envoie le moi. Oui Mariam, envoie le moi Hicham. Oui, envoie le moi Radia Abdou Benzina, envoie le moi. Donc هناك بعض الأخطاء أيضا في هذه الجملة. envoie le moi، envoie le moi. إذا تكتب بهذه الطريقة. نعم هناك من شرح أرسل لي، نعم من يشرح بطريقة ابعته لي، اكسلون ديدو، وي ابعته لي أو أرسله لي، اكسلون. دونك envoie le moi، envoie le moi. هنا فقط إشارة، يعني هنا لو نقصد بها الشيء الذي سيرسله لي أو الذي أطلب منه أن يرسله لي، هو مذكر. داكوغ، إذا كان مؤنث سأقول envoie la moi، داكوغ، envoie la moi. إذا كان مذكر نقول envoie le moi. إذا فقط هذه إشارة حتى تفهموا يعني متى نستعمل هنا لو. دونك إذا كان الشيء الذي أقول له أرسله لي مذكر envoie le moi، إذا كان مؤنث نقول envoie la moi. داكوغ. إذا جملة أخرى، envoie le demain، envoie le demain، envoie le demain. حاولوا أن تكتبوا الجملة أولا، envoie le demain، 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 envoie le demain. Oui c'est très bien Rizlan, envoie le demain, c'est très très bien. Mohamed, envoie le demain. Mariam, envoie le demain, très très bien. Manel, envoie le demain. Sarita, Lina, envoie le demain, très bien. Donc envoie le demain, mais maintenant envoie le demain. Naam, Riyad, Malika, Reda Alqlaq, Shahrazad, Sarah, Mariam. Masha'Allah, yani hunak ijabat kathira. Hayat, Al-Wasila, Sam, Nawal, Ali. Donc ماذا نقصد ب envoie le demain؟ envoie le demain، أرسله غدا، c'est très bien، أو أرسله لي غدا، envoie le demain، أرسله غدا، excellent، très bien، أو ابعته غدا، أرسله غدا أو ابعته غدا. جملة أخرى، il fait du vent، il fait du vent، il fait du vent. إذا حاولوا كتابة الجملة بطريقة صحيحة، il fait du vent، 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 il fait du vent. Oui Rizlan، il fait du vent، c'est très bien. Yassine، Lina، Boulel، il fait du vent. Sarita، Khel، Om Aya، il fait du vent، excellent، c'est très bien. Il fait du vent. Khayi, il fait du vent. Maryam, Hafeda, il fait du vent. Donc même معنى il fait du vent, Radia aussi. Donc Reda Alqlaq, Manal. Donc que veut dire même معنى il fait du vent? Il fait du vent. Btissam, Jawharat Sharq, il fait du vent. Et même معنى il fait du vent.
دودي il fait du vent. Et attention, هناك بعض الأخطاء، ربما فقط des fautes de frappe. Il fait du vent. خواطر فتاة. Il fait du vent. هناك رياح. نعم فاطمة، هناك رياح. Il fait du vent. هناك رياح. إذن هذه هي الجمل المخصصة في هذه الحلقة. الآن كالعادة سنقوم بمراجعة بالطريقة العكسية، يعني سوف تظهر لكم الجمل بالعربية وأنتم عليكم أن تتذكروها بالفرنسية، بذلك تعلق بذهنكم بسرعة أكبر. ثم أيضا بالنسبة لمن يريد أن يصحح النطق لديه، من الأفضل أن يردد من بعدي بصوت مرتفع، لابد من الصوت المرتفع كما أقول دائما. ب غ فو. برافو برافو، أحسنت. نحن هنا. نو سوم لا. نو سوم لا. نو سوم لا. نحن معهم. Nous sommes avec eux. Nous sommes avec eux. Nous sommes avec eux. هذا لا يعمل. Cela ne marche pas. Cela ne marche pas. Cela ne marche pas. النوافذ مغلقة. Les fenêtres sont fermées. Les fenêtres sont fermées. Les fenêtres sont fermées. هل هذا الكتاب لك؟ Ce livre est à toi. Ce livre est à toi. Ce livre est à toi. انهض. Lève-toi. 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 أرسله إلي. Envoie-le-moi. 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 ابعثه غدا. Envoie-le demain. Envoie-le demain. Envoie-le demain. Oui, c'est très bien. Saber كتب la. يعني إذا كانت مؤنث سنقول envoie-la demain. ابعثها غدا ستكون envoie-la demain. Excellent Saber. هناك رياح. Il fait du vent. Il fait du vent. Il fait du vent. إذن إلى هنا تنتهي حلقة اليوم. لا تنسوني من صالح الدعاء، وإلى حلقة أخرى بإذن الله تعالى.